الرحمن الرحیم، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ میرے عزیز دوستو محترم، آج دا نسخہ جڑا ہے اے مادہ تولید نو گاڑیاں کرن واسطے اے نسخہ تواڈے سامنے میں پیش کر لگا۔ سب تو پہلا تساں اے دھیان کرنا ہے کہ آیا اے مادہ تولید کیوں نرم ہوندا ہے بندے دا۔ وہ اس حساب نال جڑے بندے مولا جی کھاندے نے اپنے جی تلیاں چیزاں، سکیل چیزاں، اے مادہ تولید واسطے اے ناقص العمل ہے، اے ناقص بالکل ہے چیزاں۔ کوئی تکے کباب یہ وہ مسالے دار اشیاء اے کھان تو تقریباً پرہیز کرنا چاہیے سارے دوستاں نے۔ اے سب تو پہلا اج دا نسخہ اے ہی جے کہ مادہ تولید نو کئی بندے کئی دوست سارے کو آمدن کہتے جی حکیم صاحب مادہ تولید جڑا ہے اے نرم ہو گیا ساڈا، اے پانی دا پانی ہو گیا بالکل۔ لہذا اس واسطے تسیں انشاءاللہ تعالی اج دا نسخہ تسیں یاد رکھو۔ سب تو پہلا تساں سفید موسلی انڈین لینی ہے، انڈین سفید موسلی 50 گرام لینی ہے۔ اے انڈین سفید موسلی ہے انڈیا دی، 50 گرام ہے پوری، 50 گرام تساں جناب تخمے ریحان لینا ہے، ایک کالے رنگ دا ہوندا جی اے پیا سامنے، اے بھی 50 گرام ہے۔ 50 گرام اے سنگھارا خشک ہے، اے تساں جناب سنگھارا خشک لے لینا۔ اس تو بعد تساں 50 گرام جڑی ہے نا اے بوٹی ایک اسگند نگوری، اے تساں 50 گرام لینی ہے۔ اینا چواں چیزاں نو بالکل صفوف کر لینا، پاؤڈر کر لینا، انہاں نو مکس کر لینا برابر۔ جی ویلے مکس ہو جان گیا تے اس تو بعد جڑا کھان دا طریقہ کار ہوئے گا، ایک چمچ صبح دے ٹائم تے خالی پیٹ دودھ دے نال استعمال کرنی ہے، پانی دے نال استعمال نہیں کرنا ہے۔ دوسری بات یہ ہے کہ ایک ٹائم ایک چمچ جڑی ہے شام نو سون تو پہلا کھانے تو بعد یہ لے لینی کرنی ہے، 1 گھنٹے بعد کھانے تو بعد انشاءاللہ تعالی، وہ بھی دودھ نال لینی ہے، نیم کوسا دودھ ہوئے وہ تسا استعمال کرنا ہے۔ جنہیں 21 دن تو یہ 27 دن کا ایک کورس ہوتا ہے اللہ کے حکم کے نال، یہ منی جڑی ہے بالکل مادہ تولید جڑا ہے نا بندے کا یہ گاڑا ہو جاتا ہے۔ اسے تو دارو مدار ہے، کیونکہ ایک تو لک تا درد کمر درد نہیں کر لگی بالکل، قطن بھی کمر درد نہیں کر لگی۔ کئی دوست کہتے ہیں جی پنیاں بھی درد ہوتا ہے، گوڈیاں بھی درد ہو جاتا ہے، وہ کیونکہ مادہ تولید کی کمی ہو جاتی ہے، اس واسطے یہ تا درد ہونے شروع ہو جاتے ہیں۔ لہذا جس ویلے مادہ تولید گاڑا ہوتا ہے ان شاء اللہ تعالیٰ اللہ کے حکم کے نال، اس ویلے تمہیں یہو جی بیماری کا کوئی کسی قسم کا کوئی چانس نہیں ہوتا ان شاء اللہ تعالیٰ۔ تسیں یہ استعمال کر کے دیکھو، یہ تساں جس ویلے استعمال کرنا تمہیں آٹومیٹک پتہ لگ جائے گا ان شاء اللہ تعالیٰ۔ سارا اللہ پاک کے حکم نال تسیں بس سکیل چیزاں تو پرہیز کرنا، پکوڑے سموسے تلیاں چیزاں جڑیاں نا یہ استعمال نہیں کرنی۔ زیادہ تو زیادہ تسیں سبزیاں کا استعمال کرو، اگر گوشت کھانا چاہو وہ شوربے والا کھانا چاہیے، ایک تو میدا خراب نہیں ہوتا بندے کا، اگر میدا بندے کا تندرست ہے تو کسی چیز کی ان شاء اللہ تعالیٰ تمہیں ضرورت نہیں ہونے لگی محسوس۔ سارے دوستوں یہ اسی میں یہ کہنا کہ ساڈا چینل نو سبسکرائب کرو، بیل آئیکن نو کلک کرو آن والی ویڈیو، کیونکہ تمہیں ہر روز ڈیلی نویں تو نویں جڑا نسخہ ہوئے گا وہ تے پیش کرتے رہیں گے۔ تسیں ان شاء اللہ تعالیٰ تمہیں یہ پتہ لگ جائے گا کہ واقعہ بھی کسی حکیم کے نال کوئی صحیح پالا پیا ہے، اور سارا کام جڑی بوٹی کا، جڑی بوٹی کو استعمال سا ہر چیز کرنی ہے ان شاء اللہ تعالیٰ۔ اللہ کا حکم ہی یہ ہے کہ جڑی بوٹی کا استعمال کرو، ان کر کے دیکھو۔ میں سارے دوستوں سلامت کرنا جی، السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ۔